جمالي، هوشيار جمالي، جمالي ۽ سومرو ملهه جي مقابلو سخت، ٽن ٽن مقابلو رحمان جمالي، هيڏانهن عنايت خاصخيلي ۽ انعام ڏيو، هوشيار، ٽن ٽن مقابلو مزي وارو مقابلو. شڪل شاهه جون وڏيون مهربانيون جنهن انعام جي نواز ڪئي آهي ۽ چيئرمين محترم ڀائي قادر لاکي صاحب جون مهربانيون. سخت مقابلو هيرا پهلوان. آخري ڀاء محترم جناب پير سائين علي حسن شاهه جون وڏيون مهربانيون. تاڙي هڪڙي وڄايو يار تاڙي ڪونهي ايڏي پبلڪ آهي هيتري پبلڪ آهي ڪيڏا پت هو مهربان تاڙي لڳايو زور سان واري محمد عالم جتو واه لاکو محمد عالم جت. واه محمد رحيم گهوڙا صاحب واه محمد امين ڪوري صاحب سخت مقابلو واري علي ڏوگري واه سخت مقابلا پهلوان پٺاڻي پهلوان منا. اچي پهرين دور ۾ اچي پهلوان ملهار شيدي اچي پهرين. تمام وڏيون مهربانيون آهن انتهائي منهنجي معتبر مهمانن جون. سخت مقابلو پهلوان مري مري پهلوان سيد. واه بابا عالم جت. ڀاء وڏڙو محمد حنيف ڪوري ۽ محمد امين ڪوري گڏ آيا هئا سائين مختار شاهه به مون سان گڏ ويٺل محمد سومار بڪيرو سينئر ماڻهو آهي هن ٺٽي ضلعي ۾ تمام وڏا ايوارڊ کنيو ويٺو آهي هن پهلوان اچي ويو پهلوان سينئر آيا شاهه پير آف جالو حضرت سائين پير علي سر شاهه جو وڏو مهربانيون. سخت مقابلو پهلوان مري ادا سائين ملي گيو مهرباني ڪري سائين ڪوئي ڪندو ڇا مري بسم الله سيد ها سهڻا سائين واري سيد واري سيد نعرا حيدري. سخت مقابلو، پهلوان فدا حسن پٺاڻ، پهلوان فدا پٺاڻ ۽ پهلوان قادر رشيدي. سائين ذوالفقار شاهه لاء منهنجو عرض آهي سڀني اميرن کي سائين ذوالفقار شاهه کي انعام ڏيو. تمام سينئر پهلوان آهي سائين ذوالفقار شاهه. سخت مقابلو. پهلوان گلدستي جو پٽ هڪڙو گلدستو پهلوان آ. واه پهلوان. تاريخ جي نالي لاء اهو ڏينهن جو فيصلو ٿي جيڪو ڪري ويو. ابا انا امير سنڌي جي ملي تمام آيل مهمان کي ڀليڪار. محترم سائين محمد يوسف جوکي صاحب جون مهربانيون. محترم سائين اسرار ميمڻ صاحب جون وڏيون. اچي پيدا راشو مگسي. برگر صاحب جون وڏيون مهربانيون. محترم جناب وزير ڪاتار صاحب جون تمام وڏيون مهربانيون. محترم جناب محمد صديق سمي صاحب جون وڏيون مهربانيون. سخت مقابلا. سخت مقابلو پهلوان پٺاڻ ۽ پهلوان شيدي. اچي پهلوان غلام حسين پٺاڻ. اچي پهلوان غلام حسين پٺاڻ. هيڏانهن پهلوان ايف I Chachar. محترم جناب قادر بخش لاکو، محترم محمد جوکيو صاحب جون وڏيون مهربانيون، غلام مصطفيٰ جوکي صاحب جون وڏيون مهربانيون، محترم جناب ابوبڪر سمي صاحب جون وڏيون مهربانيون، محترم جناب. ابا اسان جي سنڌ پوليس سان اپيل آهي ته اسان کي هنن مان جان ڇڏايو. جلال خان پٺاڻ، راغب شيدي، ملهه اڳي مقابلو سخت، ملهون هلائيندا وڃو. ها. نشي ۾ معنيٰ پي معنيٰ چار چار ڄڻا معنيٰ. بابا هي سائين وارن جا هي نالا ٻڌا مهمانن جا جيئن مل مهمان هي مشتاق ٻڌائيندو ها ٻڌائي ٿو نالا ۽ دوستو اڄ ملاکڙو الائي ڦٽي هن پاسي کان اٿي يڪي منهنجون ڪرسي فري ۾ ويون هليون الاء ڪيتريون جو ماڻهو اهو اڳيان وڌي آ پر اهڙي ڪا به ڳالهه ڪونهي ابا هن ادا ڪير ابا تون نالا ٻڌاء مهمانن جا ۽ اسان جو چيئرمين قادر ڀائي لاکو علي نواز لاکو جيڪا هميشه مون تي مهربان هوندا آهن ۽ آيل مهمانن جا ٿورا ٿو آهيان اهڙا ماڻهو پهتا آهن ڪير ماڻهو مون سان اڄ پارسل ڪنداسين ۽ سائين بچل شاهه آف جالو ملاکڙي ۾ موجود آهي ۽ باقاعده مونکي وڏي خوشي آهي سائين علي حسن شاهه سائين سبحان شاهه سائين سڪندر شاهه ۽ آيل مهمانن جا وڌ ۽ ملڪ سليمان صاحب کي موسٽ welcome ڀليڪار. محترم جناب پير سائين علي حسن شاهه سائين جون وڏيون مهربانيون. محترم جناب علي محمد برج صاحب جون وڏيون مهربانيون. هڪڙو منٽ ملهار. ڀليڪار ڏاڏو ۽ محترم جناب عيسو خان مرگهن صاحب کي موسٽ welcome ڀليڪار. ۽ محترم جناب وزير ڪاتيار صاحب کي ڀليڪار وزير علي ڪاتيار صاحب ۽ محترم مانارا سائين محمد صديق سمي صاحب کي ڀليڪار ۽ سابقه چيئرمين مانارا سائين ۽ ڪاتب لاکي صاحب کي ڀليڪار محترم جناب مل پهلوان جا پهلوان ملا رشيدي. محترم مانوارا سائين سلطان احمد سگار چيئرمين قاسم علي لاکو محترم جناب بادشاهه صديق سمون صاحب وڏيرو محمد جوکيو صاحب وڏيرو غلام مصطفيٰ جوکيو صاحب ۽ محترم جناب الياس سمون صاحب محترم جناب وزير علي ڪاڪار ۽ ملڪ سليم خاصخيلي صاحب جي وڏي مهرباني سخت مقابلو. لالي انعام جي لائق لالي جون مهرباني جو وري پوري پاڪستان ۾ مڃيل پهلوان آهي ۽ جنهن پنهنجو قيمتي وقت ڏنو آهي ۽ لالي کي دل ٿيڻ ته مان راشد ائين نه ڪر ائين نه ڪر من اصول نه ويهه. ملن تي بل رکو ڪجهه. ابا اڃا سائين بادشاھ پٺاڻ لا وڙهيو آ 500 ڪيو ڀائي پٺاڻ مري ويو خانو او خانو هوڏانهن بل آ سائين بادشاھ جو وڃ ته سهي اڳيان. بابا هلو مل ڪريو. ڪنهن جو؟ سائين سڪندر شاهه بابا جو 500 رپيا بل. ابا اهي بل سڀني جا ٻڌا بل هيڏانهن اچ ٻڌائيندو اچ. ها انهي پويان فوجي ابا ڏيا مل وئي رهو عمير هل ڀلا ملهار مل تي. ملهار شيدي آيل مهمان جا اسان ٿورائتا آهيون. هاء ڙي هاء هاء هاڻي فوجي تياري ڪري هن جي پويان پنجاب جو فوجي پهلوان. اهو خير ملهار شيدي ماري ويو جنهن ابا. مشهور ڪونهي پر پوري پاڪستان ۽ پوري دنيا ورلڊ تي مشهور پشتا بادام اخروٽ لالا غلام حسين پٺاڻ. اڙي حاجي زمان جت قسم خدا جو مون 12 سالن کان پوء ملاکڙي ۾ ڏٺو آ ريڙهي ۾ ملاکڙا ڪيا اٿئي ساولي تي حاجي زمان جت يار جو يار شڪي اڙي زمان ڪير سڏائي زمان جت. هوشيار ۽ مير حسن سولنگي کي ڪيميرا مين کي 500 رپيا ڏنا، چيئرمين قادر لاکي سندس گروپ مهربانيون هيڏانهن هٿ پئجي ويا آسر. هي جيڪو پنجابي اوهان جي اڳيان فوجي بيٺو آ، ممتاز رضا هي پڙهيو لکيو فوجي آ، هن تي بل رکو. هوشيار هوشيار پنجاب ۽ سنڌ جو ٽيم ڪونهي بابا ملو ڪندا وڃو. زبردست مقابلو مزي وارو مقابلو. عرفان چاچڙ پنجاب ۽ سنڌ جو مقابلو آصف مگسي تمام ڀلا پهلوان مزي وارا پهلوان اچي نصرالله نصرالله ڪٿي آ هوشيار زبردست مقابلو مزي وارو مقابلو. ۽ ادا مڱڻهار فقير دولاري بيٺا آهن باقاعدي جيڪو باقاعدي سڄي رات درس وڄائيندا آهن ۽ اولياء جا پڙ ڳائيندا آهن ۽ سائين جن کي منهنجي اپيل آهي اهي اچن ٿا انهن کي به انعام ڏيو هوشيار چاچڙ.